جی گل چاروکانی، شما چارگا گے دروشی پوائنٹ ءَ پدا یک برے انو ما شمارا ملارین بی ایس او پجار صوبائی نائب صدر نجیب ڈی ایم ءِ کرا موجود ایں۔ سر، تو مارا بگوش کہ تو مرچی ادا تئی آہگ چی وڑ بوتگ ئے سر، یک جاتی اتکگ ئے یا نا تو جاگہے ءَ روگا ات ئے تو پستگ ئے؟ جی، ما چونی اظہار یکجہتی اتکگیں۔ مرچی ما بگندیں کہ زی بدوک ہم یک اسٹوڈنٹ چہ اسلام آباد ءَ پیداک بی، آ بس ءِ توکا ایر کنگ بی، لاپتہ کنگ بی، زی بدوک ءَ بھی راہ بند بوتا اور سامی ءَ بھی راہ بندی سیفے کائے اور مرچی لاپتہ افرادانی لواحقین ڈی بلوچ اتکیں راہ بندیں۔ ما ہمے سرپد بیں کہ بلوچستان توکا لاپتہ افراد کہ بلوچ لاپتہ افرادے جو ریاست ءِ قید خانہ توکا آ بازیاب کنگ بہ باں۔ اور باقی لاپتہ افرادانی لواحقین نشتگاں مختلف شہرانی سر روڈ بلاک ایں۔ اشانی بھی ڈیمانڈ ہمیش ایں کہ ہرچی اشانی نوجوانیں چک ایں کہ پتے، کہ براتے، یکے لوگ واجہ ایں برگ بوتگاں اور ریاستی قید خانہ توکا، اور ما بھی ہمے ملک ءِ باشندہ شہری، ما بھی ہمے مطالبہ کنیں کہ بایدیں مردم بازیاب کنگ بہ باں۔ اور خاص طور ءَ ہائی کورٹ بلوچستان اور سپریم کورٹ آف پاکستان اے مسئلہ ءِ سرا یک شریں پالیسی پاس بکن کہ بلوچستان توکا ما گندگا یک بلاہیں بے چینی پھیلگا ایں اے ایشو ءِ سرا۔ روز بہ روز یکے و چست کنوکے بروکے، دومی جو ہما مردم ساری بوتگ آ بھی بازیاب نہ بوگا، یعنی لاپتہ روچ پہ روچ بڑانا، چیا کہ بلاہیں سنگین ایشوے بنگا ایں بلوچستان منکنا مستر مستر ایشو نو لاپتہ افراد ایں۔ باقی لواحقین نشتگا ما نو مئے اظہار یکجہتی کنگا ایں۔ مئے بھی ڈیمانڈ ہمیش ایں as a organization, as a تنظیم کہ بایدیں بلوچستان لاپتہ افراد بازیاب کنگ بہ۔ نجیب جان، تو سرپد ئے کہ شما نودربرانی خاص کر ہما کہ بنیادی ہما کہ لوٹ استاں، یا کہ ضرورت استاں، یا کہ ایشوز استاں، شما مدام آیاں اجاگر کنے، ہائی لائٹ کنے۔ انو مستریں تو بگو جیڑہ گار و بیگواہی ءَ گوشگ بیت۔ انو الیکشن ہم نزدیک ایں۔ ما گندیں کہ پارٹیانی منشور ایں کہ ما روڈ دیں، شمارا ما جاب دیں، ٹیکہ دیں، بلے گار و بیگواہانی حوالہ ءَ چوشیں آیانی پالیسی منشور دیما نیاں۔ آیا شما اشانی گوما شتگے، کسے ءَ گپ جتا، آیانی نمائندہانی گوما، لیڈرانی گوما کہ آؤکیں وھد ءَ شما چونیں پالیسی کارے کہ ہما کہ نودربر استاں کہ زورانسری گار و بیگواہ کنگ بوگا، چک چینی تیزی ءَ گوں جاری ایں، اے اوشت ءِ آماچ بی؟ جی بالکل، کہ بلوچستان توکا ما بچارے جو ہرچی پولیٹیکل پارٹیز استاں، آنی بھی منکل جدوجہد کافی حد تک بوتا۔ آیاں پارلیمنٹ فورم توکا گپ بھی کافی حد جتا اے حوالہ کہ ہرچی جو بلوچ لاپتہ افراداں بازیاب کنگ بہ باں۔ باقی ما ایز اے اسٹوڈنٹ آرگنائزیشن مئے ہر ٹائم لوٹ ہمے بوتا اور ہر ٹائم ما حمایت بھی ایشو ءِ کتا کہ بلوچستان ءِ بلاہیں ایشو ءِ، اے مردم بایدیں بازیاب کنگ بہ باں۔ پرچا اگر بلوچستان ءَ ما بچاریں آل ایور مستر مستر نو جیڑہ جو ما بچاریں مئے گوار، مئے برات، مئے کماش، مئے مخلوق ہر ٹائم روڈانی سر نشتگاں بزگاں، یکے بے گناہیں براتے برتے، یکے تو جس کہ گو کہ اسمبلی ءَ مدام مئے پارٹیزاں یا کہ عوامی نمائندہ گپ کناں اسمبلی ءَ تاں۔ تو یہ لا تنا اسمبلی ءَ یک اسپیچی گپ کنگ اے مسئلہ ءِ واستہ کافی ایں؟ جی اناں، ما ہمے سرپد بیں کہ ایشی ءِ واستہ یک بلاہیں پالیسی ءِ ضرورت ایں، خاص طور ءَ وفاق ءَ گوں بلوچستان ءِ توکا یک بلاہیں امپلیمنٹ آرگ لوٹی کہ اے بلاہیں ایشو ایں، اے جلدی حل بوت نہ کن۔ اے تا 1947 ءَ بگر تک 2024 ءَ منی خیال ءَ ہزارانی تعداد ءَ بلوچ نوجوان گار، کس زانت کت بھی نہ کن، زندگاں یا کہ مرتگاں، اے بھی بلاہیں ایشو ایں۔ یا کہ اسٹیٹشن دیما بھی آرت کت نہ کنگا، یا کہ مرتگاں لواحقین شمارا حال بھی دیے، یا کہ لاشاں مارا حوالہ بکن، یا کہ ہم ہڈ سڑتگ آں بھی مارا بدے، ما سرپد ببیں کہ یا کہ مرتگاں ما یقین ببیں۔ اے حسابا نہ اے سر سیاسی کارکنی چوشی نہ دیسا، نی تو گندگا کہ ادا چوشی نمائندہ موجود نہیں، سیاسی یک لیڈری موجود نہیں، حالانکہ بیچارے درست موجود آں، آ وتی ووٹ بینک و دگہ ایکٹیویٹی آ مصروف آں۔ تو اے چیزا چو چارے، چی وجہ بوت کن؟ جی، ما ہمے گوشیں کہ ما چارتہ چون پولیٹیکل پارٹی نمائندہ ساری احتجاج آتکگاں، شریک بوتگاں، ما دیستگاں، بلے انو کہ خاص طور ہفتگے بھی احتجاج بوگن، واقعی ووٹ بھی بوگن، الیکشن بھی بوگن، لہتے روچ بچتہ، ما ہمے گوشیں کہ بایدیں بیاں بلوچاں، بلوچ سیاست کناں، بلوچ چاگردی سیاست، بلوچ سماجی سیاست، آ بیا اظہار یکجہتی بکناں، آنی فرض بنی، پرچا کہ آ بھی بلوچ سیاست نام اگر اے بھی بلوچ روڈانی سر نندوکیں مردم۔ باقی ما ہمے گوشیں کہ آ ہوں بیاں اظہار یکجہتی بکناں گوں اے مردماں۔ منت۔ Thank you. جی، گلیں چاروکاں، شما چارگ ات گدروشہ پوائنٹ ءَ نجیب ڈی ایم، بی ایس او پجار ءَ چہ آئی ءِ تعلق ءَ۔ جی، شما گندگ ءَ انو گدروشہ پوائنٹ ءَ مزنیں کچے ءَ ادا فیملی جتا جتائیں شہر ءَ چہ پیداک آں۔ بی ایس او پجار ءِ یک رہنما نجیب ڈی ایم ءِ صوبائی نائب امیر ءِ ہمے گوشگ ءَ کہ سیاسی پارٹی مدام آواز چست کت اسمبلی ءَ ہا جہد کنگ ءَ ہاں، بلے دومی نیمگ ءَ پدا ہمے گوشگ ءَ کہ بایدیں کہ ادا کس گندگ نہ بوگ ءَ، بایدیں آ ہم ادا ظاہر بوتیں، اظہار یکجہتی آیاں بکتیں۔ جی سنگت، یک برے تو وتی پجار ءَ کن۔ من کرم خان بلوچ، سینٹرل کمیٹی ممبر بی ایس او۔ بی ایس او پجار، بی ایس او؟ نہ، بی ایس او تنا۔ اولا ما نجیب ڈی ایم ءَ بی ایس او پجار یک سنگتے ءَ، انو بی ایس او ءِ سنگتے۔ تو مارا بگوش کہ اے ایشو ءَ بی ایس او چون گندی؟ اے ایشو شر یک مزنیں ایشوے بلوچستان ءِ توکا۔ اے لاپتہ کنگ، مردم ءِ گار و بیگواہ کنگ، اے بلوچستان ءِ توکا منی دل ءَ مستریں ایشو، ایشی ءَ چہ کمتریں ایشو ءَ نیتیں۔ اور ہمے ایشو ءِ بنیاد ءَ ادا منی دل ءَ ظریف اور دگہ ہشت نو نوجوان لاپتہ کنگ بوتا۔ ایشانی فیملی اتکگاں ادا دھرنا ءَ داتا، ہما حد ءَ تک کہ دھرنا دیاں جب تک ایشانی مردم بازیاب کنگ نہ باں۔ اور ما وتی تنظیم نیمگ ءَ مکمل ایشی ءَ را سپورٹ اعلان، سپورٹ کنی، ایشی حمایت اعلان کنی۔ اور ہرچ وڑیں سپورٹ من تنظیم نیمگ ءَ چہ منی گوما بیت، ایشانی ما کنی انشاءاللہ۔ تو اگاں بچارے، گیشتر انو گار و بیگواہ کنگ بوگاں آ نودربراں۔ ایزے تو یک تنظیمے رہنمائے، شمے تنظیم انو ریسنٹلی چون ایکشن زرتا کہ اے گار و بیگواہی کہ اسے تیزی گوں جاری اے اوشت آماچ بہ بی، او آ کہ گار و بیگواہ کنگ بوتگا زورانسری آ آجو کنگ بہ بی؟ مئے تنظیم ءَ بچا روز اولا چہ موقف واضح ایں، لاپتہ افرادانی سرا ہرچ ایشوے بیتیں، آیانی لواحقینانی نیمگا یا کہ ما بازیں پروٹسٹ و بازیں معاملات کتا، روڈ بھی بلاک کتا، پروٹسٹ کتا، دھرنا بھی داتا، ایشی وجہ نو ریاست بایدیں ہوش ءِ ناکن بزوری اور اے معاملات ءَ لاپتہ کنگ ءِ معاملات ءَ ختم بکن۔ اگاں مارا وتی گوما یکجا زورگ و روگ لوٹی بلوچ ءَ را ریاست، گڑا لاپتہ کنگ و ماورائے عدالت کشگ، ایشی ءَ را بند بکن ریاست۔ ایز اے یک نودربرے، ایز اے یک عام شہری، تو چی سمجھے اے جاوراں کہ بلوچستان ءَ گاں انو سیاسی پارٹیاناں اے ہرچی کہ جاگہ کہ گار و بیگواہ کہول مردم است کہ زہرشانی درشان کنگا یا کہ نندگ جنگا، ایشانی گوما اظہار یکجہتی بکتیں یا کہ وتی ووٹ بینک ءِ واسطہ کیمپین بچلائیں؟ سر بچا، جب تک بلوچ کہ زندگ نبی، بلوچ کہ موجود من دل مختلفیں پارٹیاں چہ بھی تعلق بھی داراں، ہاں موجود ہیں گوں، اور اگر کہ موجود نہیں، آ بایدیں بیاہاں ادا بننداں، اظہار یکجہتی بکناں کہ ایشانی عوام ہمیشہ الیکشن کمپین کنگ، الیکشن رواں، ایشانی عوام ہمیشہ ایشی ہے کہ لوگ ءِ توکا چہ چک برگ بوگاں، گار و بیگواہ کنگ بوگاں، من سمجھاں اے بیاہاں ادا بننداں لازم۔ منت وار۔ جی، شما گندگا ات کہ ہم فیملی پیداکاں دا ہوار بوگا ہم مزنیں کچیا شانی تعداد گیش بوان۔ جتا جتائیں علاقہ چی مردم پیداکاں دا ہوار بوگا ہم۔ جی گل چاروکاں، شما چارگا کہ دروشی پوائنٹ آ شما گندگا کہ مزنیں کچا جتا جتائیں علاقہ چی مردم پیداکاں ہوار بوگا ہاں۔ جی، اے کہ دھرنا استے، وسعت زورگا ایں، ودان ایں، گیش بوان ایں۔ ہاں، گندگا شما یک برے صبح سرا تقریباً 8 تاں 10 ادا زالبول نشتگ اتاں۔ او ادا ہما کہ مردینانی نہ بوگے برابر چار پنچ اتاں، بلے یک نیمگ گندگا اے سرا سجے مردین نشتگاں۔ اے نیمگا مزنیں کچا زالبول جتا جتائیں علاقاں چی پیداکاں، ہرچی کہ گار و بیگواہیں کہول ہستاں، آ سرپد بوگاں کہ ادا ڈی بلوچاں ہما کہ زورانسری گار و بیگواہ کتگیں کہ بلوچ ہستاں، آیانی آجوئی ءِ واسطہ کہ دھرنا دیگ بوگا ایں، پہ آیانی ہاترا جتا جتائیں علاقہ چی ادا مردم پیداکاں، اے دھرنا را ہوار بوگا ہاں، اے دھرنا مزن بوگا ایں۔ اے دھرنے ادے مردمانی ہما کہ زہرشانی درشان کنوکانی ہمے گوشگ ایں، جب تک ادا مئے گار و بیگواہیں مردم ہستاں کہ آ آجو کنگ نہ باں، ادا ما یلہ دئیگ نہ بیں۔ زانگ بہ بیت کہ اسٹوڈنٹ آرگنائزیشنانی ہم جتا جتائیں ادا رہنما ہم موجود آں اظہار یکجہتی ءِ واسطہ، اور نوکی سیاسی پارٹیانی یک یک دو دو ہما کہ کارکنی ہستیں ادا موجود، بلے چوشیں بلاہیں رہنمائیں انگت کہ ادا کس نیتکا و گندگ نہ بوگا ایں۔